گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی بالکل، اے کستیں جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو، ہماندا کستیں طوفانی ہوراں کستیں تباہی مچائیں دوشتا۔ بجلی ءِ کستیں ہائی ٹرانسمیشن ہما کستیں پول کستیں ہما کستیں کپتگاں، ہپت پول کستیں ہما ڈیمیج بیسا، ہمائی وجہ ہی کستیں تحصیل گڑھی خیرا کستیں مکمل طور کستیں ہما کستیں بجلی ءِ کستیں محروم ہیں۔ اگر ما کستیں سیپکو حکام ہورا کنو تو ہمان کستیں ہائی ٹرانسمیشن ہما کستیں پول انت، ہما ٹاور انت، ہما کپتگاں مان سہ روچ گوشت شدگاں، لیکن بدقسمتی ءَ کستیں اے ٹیما تک کستیں ہمائی مرمتی کار کستیں کوئی کستیں اسٹارٹ نہ کتے، ہمائی وجہ ہی کستیں بجلی علاقہ ءِ کستیں مخلوق کستیں بجلی ءَ چہ محروم ہے، ہما مخلوق ءِ کستیں کاروبار بھی ہما دے برائیں طریقہ کستیں ہما کستیں متاثر ہیں۔ جدیں تو ما وتی گندوخان بدائنا نہ جزوں وشیغانا، اگر منتخب نمائندہ ما ہورا کنو ہمیں دا تو ہماندی عوام ءِ گوشگیں مارا کسے الیکشن ہم کسے مزن مزن کسے دعوی ہما کتگاں، ہمیں ایریان کسے مزن کسے ہمان کسے ہما ایریا کار کھنائنو ترقیاتی دومی معاملات، لیکن بدقسمتی ءَ کسے آئیں گوشگا سہ روچ گوشت شدگاں مئے کسے مار بجلی نے، ہمائی واسطہ دے ہما کسے کوئی خاطر خواہ کسے اقدامات نہ زرتگاں۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ تفصیلات دیگ ءِ واستہ۔